إيه ام دزدتر راوستين لسروان مجاران و زدتر جيجاي بدر مصطفى بسپور سياسته لباجار اسطنبول ميوان ميا كا گرنگيا جوينا وزيرين دروين تركيا سوريا امريكا لانطاليا اتشيا بتايبتي در حق چارا نويسا يپگه لرجاوي كردستان و سوريا كاين چه چاوريت كن اوتكم او سلاف جوارو تماشواني مني كردستان 24 تباره براستی وەکوون زانن تەماشەوانە هێژاژیش وەختێک ڕوخاندنا رێجیمی عالیە ئەمریکا بچ عالیە ترکی بێ ینی gelek سوودا ترکیە هەبوو ji vê mesela ڕوخاندنا rejîmê hem ji aliyên aborî bê ji aliyên ewlekkarî bê ji aliyê dost yanî em bêjin elaqatê wê bi danûstandinê wênî navdewletî bê ji hat ji Sûda Tirkiye ve û ji wek ana bibûrin tiştê îro bê dema ji rejîm ket heya îro di sê welatê sereke yan em bê sê welatê sereke hebûn Qetar û Siûdiye Erebîstanê û Tirkiye ê alîkê bi aliyê vê hikûmeta nû ve gelek gavê ê erênî davêtin û dixwestin Amerîkayê jî gavê wilo bavêje hem her yek jî demin wanî yanî cuda ji hebûn Qetar ji berê vê destekek da opozisyona Sûriye dijî Esed didayê dê dema dirêj yanî sereka wekt wê serê şerê Sûriyê ve Siûdiye gelekî ji ber rejîma Sûriye ve aloziyên ewlekariyê dîtin aloziyên hem de maddeyê xweşber ji ber gelek çûn Siûdiyê yanî bi tona her rojê her hefte bi tona digirtin li ser sînorê Siûdiyê ya hundirê bajarê wê de adî jî bibû ji warê wekt em bêjin ji yanî ji İranê re bibû sedem ji aliyê İranê re dihat karanîn Sûrî gibi sedemekî ewlekariyekî pir mezin nêzîkbûniya Hûsiya yanî Îranê tehdîdin gelekî mezin dan Siûdiyê di govayê me ji heme aliya ve te çember kiriye wek em bêjin dora te jî hatî tê lewaz bibe ya bê helwişandin Tirkiye jî ji aliyê gelek aliyê divê mesela penabera heyî mesela aboriye heyî mesela em bêjin doza a Kurd yan jî a mesela gir Rojava de PKK'yekî Kurd li wir çêbibe herêmekî Kurdî çêbibe wekûn zanin temaşevan jî salê 2016 heya 2019 Tirkiye sê operasyonê leşkerî anîn bicê ji bo xatirê vê armancahan yan ev armancahan hebe bişkîne çek li ser aliyê Cerablûsê wa bû yek li ser Efrînê bû 2018 û yek jî ser Serêkaniyê û Girê Spî bû 2019 wextê rûxandina rejîmê ev tiştê han tev va welatê han êkê berê zirara girîtibûn xwestin wê em bêjin qezenca xwe fêda xwe jê bikin îro îca Amerîkayê bi welat ji aliyekî ve ji aliyekî ve bi Siûdiyê war didû distîne gi Sûrî ji aliyê welatê Erebî ve bê himbêz kirin mesela grûpên tundire mesela ewlekariyê ev welatê Erebî karibin tedrîbê yanî zanyariyê ewlekarî zanyariyê istihbaratî bidin Sûrî di şerê evê va grûpê tundire de ji aliyê divê jî mesela aboriye û mesela ji alîkî ve ewlekariyê jî bi Tirkiye bê danûstandin gelek cara îro tiştek heyî li vir belkî ê yekê sereke ji ber Amerîkayê rûne em hebûna Amerîkanî li Sûrî qaîdê wê nanî li Sûrî hebûna Qesedê pêşeroja Qesedê hebûna ew çîkê rêxistina Daişê girtiye rêxistina Daişê li cem Qesedê hene باشا هجاي بدر مثلا يك دقش كلام اخو مثلا دونالد ترامب لرياضه قوتي امريكا سزاين لسر حكومه نوكيا سوريا راتكت ام بيجن اسايكرنا بيوندين امريكا دقال دا صلاه نوكيا يا شامي او ديت دقال احمد الشارع كومبو بيت شواتي بتايبتي نسبات كردان آیا جبو کردان باشه یا جی ماترسیه به تایبەتی در حقی هەسەدێ و ji hêlekedin em bêjin yepegê rastî her du wate jî tê dihine û mesele piçekî bi lez mero nikar lê jî yanî çawa em bêjin wateyekî ya gavekî em bêjin ji Kurdar Sûdekî ne baş biyan baş bi jî ne demekî gelekî kin dest vê xuya bike erê anam di herêmê دنگی هوا خود دبر نزانم سدام چی اگر هفکارین من بنیرن وینا خود دبه هجای بدر نزانم از باورم پرز گریک
جاليتها كسك دخازة لتا بقرة إنترنت تا قدبه شاوية إنها هرواك يا خويا باشا هندزانن ترامب يجهشتيا كوشكان اجتماعي لأبو ظبي يعني في سردانا ترامب بو سوريا يتشخير بخوراني از بيجم بريارا راكرنا سزاين أمريكا لسر سوريا أفا خيرا كما ظن دهتا ديتن بو داهاتو پیشا روژا آبوری و گشدانه و خردکرنا پیوندیان جی درست کرنا لینک پیوندیا دناف برا سوریا اوه چندین سالا پیوندیان و قطبونا دگل ولاتین کنداو زور بیوان حتی اوروپا و امریکای بریارا ایکتی اوروپا بو سفکرنا سزان لسر سوریا پینگا و کدیا ارینی دهتا دیتن لدوین اف برای دهتا مراق کرن آیا براستی چارنویسا هزین سوریا دموکرات هر چقاس برای کفتنه که بونه بشک جه ارتشان اجتماعی سوریا لی چارنویسا یه پگلی ولاتی ده چه بید پشتی بریارا پکه که یا چکدانان و خالوشاندنه نظام بیجم چکدانان یا از بیجم راگرتنا کریارن جیر ناوی پکه که مروف نزانه براستی چه بیجه لی بگشتی از وی بیجم تشتی وان گوت یاد دخویانی خدا راگرتنا همو کریارن لجیر ناوی پکه که دهاتویا ویده چه بید مثلا اردوغان جید بیجیتن او بگشبینی بندواری پروسه چکدانان و خالوشاندنا پکه که نه لجبرو شنده قط كريارة كي جوان عفو ناكن أفا دمكي دا مراد قرائلان دبيجيتن مسألة چكدانانا پككي گريداي غاوين يا صايا لتركيا أفي كيجي هندك برسيارين دي آنينا روجاوه در حق دهاتو يا في قراره كايا براستيجي قنديل دي پابندي بانگا ريبري خو عبدالله اوجلان ببيتياننا بگشتی مجارن باکوری کردستان ترکیه و روجاوای کردستان هندزانن به هفرا تینه گریدان تو بخوازی نخوازی گریدانه که وان هیا اجای که دخوازید و گریدانه نهیلیتن کیا ترکیه جهیله کدن حولدان بردوامین امریکانه لما هجای بدر پرس اوه تمام هسده بویا بشک جا ارتشان اجتماعی سوریا مثلا یا پگیت تشتکی دنه پرسکی دنه ناوکی دنه که ترکیه گلک جی عاجزه اف جوینا هنه ادهتا کرن یا بردوامه لانتالیا دنابرا وزیرین دروین ترکیه روسیا امریکا یک جمجاران چارا نویسا یپگیه جمیجه بحثه و مجارت هتا کرن آیا دیناوی یپگی بهتا گوهارتن یانجی ترکیه به تمامی داخوازه هلوشاندنا یپگیت که امریکا دیت چدا ببر سر براندنا دنگ براستی اف هلوشاندنا آبی یپگانا ترکیه بعد اخوانیان هم بدین زمان يعني وقتی رژیم سوریه کت بری بری امبیجن اف راوستاندنا پکه کش شکار یا فسح کرنا خواجی راگین دوی دما آگ همو گروپ لشکری گومته که من ارتش سورید وی چاقی ترکیه گلکی جارا آنی زمان گوی یه پگی وک امبیجن لاشکی عسکرینی یکسر ولون نمینه خواهل وشینه هندره ارتشه ده انا افجی یکی اخافتنی سرکه بده هندره يعني اخافتني فان رونشنا اگ سروك يعني وزير دربني تركيا وامريكا وسوريا بيجن ابايا بيزمان للفيدك امريكا حياه انا قلت ما بري براندن ما اني زمان حياه انا امريكا مقود سودا كي بلكي ندمكي كندجي افت الشيب ندمكي كند شما اجبر مثلا داعش الهندره سوريا دهنا مثلا هندره سوريا هنا حياه انا حكومتها امريكا حكومتها سوريا بالنا او قيس يعني جافن باش بالي دابيج لنا او جافي جنبيجن بستراستا تماميه قال لك شرط ويل بيشاويهن يعني نزيد 12 شرطه داني بن بيشا حكومتها سوريا بمثلا لشكري اجدر وعسكري ابي بيانيني قد هندره ارتشا سوريا انا دهن چلو شروا بکرن مثلا دانستاندن باسرائیل رهن اف گلک جوان داخوازی امریکای و داخوازی اروپایش حکومت سوری رهن ایرو گاوه کی بل هلوشاندنا قصده و امبیجن یا یپگیر هر جور ایرو ترکی جنما گلکی ناوی یپگیتی نظمان اوجی صدمه وهن قصده خو قبول کرته که هندره حکومت ارتشا سوری ده مثلا اگ پککی را گهاند گو خفسح بک الفيدا که اوجی هویه کو هی وقت ته که هندره ارتش سوري نما قالك بدن دوفينا يعني تركي بوي الي انا نرينا كي ولو يعني ام بحسك كي ولو انا
فتشكي حركات دك اللي بحثها الهلوشاندنا واني تمامي دك اجبر تركي يقولوا ليدنا غيرو حكومتها سوري ويبيجي يان قصدي لهب كرن وقصدين برنجي خوني وصا وكيك برجه فالبيتك اف هريمه بن دستي وين نادي بن كنترول ويد بمين ويبن وكن بيجن هريمه كي نمونه هريمه كردستاني جبروا له تركي قال كل سربت كم مجاره سركني ببراء سبب بلكي بيجن جبر جو مساله داعش هي يعني افجي ترامب اني زمان حردو الي انا السر سكنت باف تركي وسوري مساله داعش بن دستي قصدي ويا بيجي بانا بريك ببن وقت امريكا هريمه بهتر دركب يا او اوبراسيوني ديجي داعش او بريف ببن اجبروا لي ابا سركه بحياه انا مسيونا يعني وظيفه يا بيجي وقصديني سركني قد امريكا بيشتا خو راست شر داعش ابو ايرو خوازن وي مسلاهن جدست قصدي ويا بيجي درخن باش جالكس سپاسياتات كم هجاي بدر مصطفى بسپور سياسته الاسطنبول